وائس آف پرال جو خبرون سلسلو جاري خبر شيئر ڪنداسين احمدپور کان احمدپور افسوسناڪ ڪيلن جي ڀتو نه ڏيڻ تان ڪيلن جي جي باغ ناظرين ڪٽيو توهان ويو کي آهي. اسان افسوسناڪ هڪڙي خبر شيئر ڪنداسين ته احمدپور کان احمدپور مان اسان جو جيڪو آهي سو ڀتو نه ڏيڻ تان جيڪو آهي سو ڪيلن جي باغ جو فصل کي جيڪو آهي ڪٽيو ويو آهي اسان هينئر لائين تي موجود آهي اسان جو رپورٽر فهيم احمد جي فهيم ڇا تفصيل آهن. ها احمدپور لڳي احمدپور ٿاڻي جي ادا وا جيڪو لالڻ واهه جي لڳي آبادگار اعجاز علي انصاري جو جيڪو هڪ جريب جو ڪيلن جو باغ جيڪو بيٺل آهي اهو ڌاڙيلن پاران ڪٽي ويا آهن راتو وا ۽ جيڪو منٿلي نه ڏيڻ تي جيڪو مختلف طريقن سان ان کي ميسيج ڪري رهيا آهن ته گهر کي لانچر هڻنداسين انبن جو بيٺل باغ تنهنجو ڪٽينداسين ۽ هي واقعو جيڪو آهي ٽي دفعا هن سان ٿي چڪو آهي احمدپور پوليس ايتري نااهل آهي جو هن واقعي جو مطلب نوٽيس نه ورتو ويو آهي. جي فهيم ته جيڪو ڪافي دفعا هن کي چٺيون به آيون آهن ميسيج به آيا آهن موبائلن تي ۽ ڪافي چڪر جيڪو آهي سو ٿاڻي تي به چڪر ڪاٽي رهيو آهي وري رات ئي نئون واقعو پيش آيو آهي مالڪن جو ڇا چوڻ آهي؟ هن جو اهو چوڻ آهي ته اسان سان انصاف ڪيو وڃي ايس ايس پي خيرپور کي ۽ ڊي I جي سکر کي اسان جي اپيل آهي ته جيڪو اسان سان انصاف ڪيو وڃي ۽ ٻه ٽي دفعا اسان ايس پي آفيس ۾ به اهو پڙهائي ڇڏيو آهي اتي ته سائين چوري ٿي وئي آهي ڪيلا ڪٽجي ويا آهن ته به اسان جي ڪائي به پر گهر نه ٿي وئي آهي. اڇا احمد پور ايس ايڇ سان توهان سان رابطو ٿيو آهي؟ جي جي بلڪل رابطو ٿيو آهي ۽ هن وقت تائين احمد پور پوليس جيڪو آهي نه پهتي آهي اطلاع ڏيڻ باوجود به پوليس نه پهتي آهي.